عشان احول الفعل لماضي بسيط بجيب التصريف التاني للفعل وبزود له ed. طب لو كان الفعل بينتهي بـ e في regular verbs الافعال المنتظمة بزود له g بس، زي كلمة chase يصطاد، chased اصطاد، receive يستقبل، received استقبل، score يسجل، scored سجل، smile يبتسم، smiled ابتسم، use يستخدم، used استخدم، chase chased، receive received، score scored، smile smiled، use used.